اس پروگرام میں میزبان اور مہمان کی آراء سے ادارے کا متفق ہونا ضروری نہیں۔ اس پروگرام کو آپ تک پہنچانے کے لیے ہمارے ساتھ تعاون کیا ہے گوادر golf city, a project of BSM Developers. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مئے چاگرد مراگش ءِ تہا ما شمارا وش اتک کنیں۔ منا شمئے ہوسٹ جمیل قاسم و منی ہمراہداری کنگیں واجہ نور محسن صاحب۔ واجہ نور محسن صاحب، مرچیگی مئے چاگرد ءِ تہا مئے بنگپ ایں کہ بلدیاتی نظام کہ آ دیریں اوشت ءِ آماچ ایں اور بلدیاتی نظام ءِ تہا کہ ما شما گندیں کہ بازیں معاملات، بازیں جیڑہ ہستیں، آ بنکی آسراتی کہ بیتگاں، آ بلدیاتی نظام ءِ تہا آ حل بیتگاں، آئی ءِ تہا ہستیں، آپ بہ بی، لائن ءِ بہ بی، یا کہ سیوریج لائن ءِ سسٹم بہ بی، یا صحت و صفائی ءِ بہ بی، تو گیشتریں ہستیں حصہ آ بلدیاتی نمائندہاں کہ آ گراس روٹ ءِ سرا ہستیں بیتگاں۔ ما گندیں کہ مئے اے ڈیھ ءِ تہا دو ہستیں پیٹرن ہستیں چی بیتگاں، یکے چیئرمین شپ ءِ، یکے ناظم شپ ءِ۔ وہدے کہ مشرف گورنمنٹ اتکگا تو آئی ءَ 8 سال ءِ واسطہ، 4 4 سال ءِ ناظمین ہستیں متعارف یک پیٹرن ہستیں کتگا۔ تو دنیا ءَ ما بچاریں کہ دنیا ءِ توکا گیشتریں معاملات کہ ہستاں آ بلدیاتی نظام، یعنی ہستیں بلدیاتی، لوکل گورنمنٹ ءِ ہستیں انڈرا کاینت۔ تو اے بارے ءَ تو چیزے گوشت کنے؟ منتوار تئی جمیل صاحب۔ بچار، دراصل شہری نظامانی تہا دنیا ءِ کجا یک ملکے بہ بی، آودا بلدیاتی نظام سک باز اہمیت داراں۔ جی۔ او ہمے پیما انتظامی حوالہ پولیس ءِ یک بلاہیں کردارے بیت۔ مطلب ادارہانی تہا، ملکی ادارہانی تہا، ترقیاتی کارانی تہا، شہری ادارہانی تہا، اودا بلدیاتی نظام وہدے کہ باں، اودا لوکل نمائندہ وہدے کہ منتخب بنتے، تو آ مخلوق ءَ گوں براہ راست آہانی تعلقے بی۔ ہرچ قسمیں مشکلاتے بی، ہرچ قسمیں مسائلے بی، ہرچ قسمیں اڑ و جنجالے بی، چونکہ منتخب نمائندہ کہ ہستن چہ ما وتی میتگا، چہ محلہ چہ منتخب بنتے، اور مخلوق ءِ معاملات کہ ہستیں، آ ہم چہ وتی میتگا و چہ وتی محلہ چہ بندات بنتے۔ آ براہ راست وتی مردمانی گوما شت کت کناں، وتی مشکلاتاں، وتی تکلیفاں، وتی پریشانیاں آہانا گوشت کت و آہانی حل ءَ شوہاز کت کننت۔ تو ہمے پیم تو گپ جنگا تے، پاکستان ءِ تہا منی ذاتی رائے ہمیش انت کہ جنرل پرویز مشرف ءِ دوران را قطع نظر کہ آئی جند فوجی بیتا، قطع نظر کہ آ وردی والے یونیفارم توکا بیتا، بلے من ہمے سرپد باں کہ وہدی کہ آئی بلدیاتی نظام تہا ناظمینانی یک سسٹمے بندات کتگا تو آ یک بہترین من نزا یک نظامی ات۔ آئی بہترین ما اے گپ گوشت کت کناں کہ آ اودا ناظمین کہ ہستاں، آ تحصیل ناظم اتاں یا کہ یو سی ناظم اتاں یا کہ ضلعی ناظمین اتاں یا کہ مزنیں شہرانی میئرانی آ اودا کہ استیں ناظمین کہ ہستاں، ناظم اعلیٰ کہ ہستاں، آ پاور فل اتاں، آہانی کرا بجٹ بہترین وڑیا ہستا، آہانی کرا پاور بلاہیں وڑیا ہستا۔ آ کہ استیں آ اودے مطلب ضلعی ناظم کہ ہستا، ڈی سی او آئی ءِ ماتحت تا۔ و ہمے پیما تحصیل ناظمین کہ ہستاں، اے سی، تحصیلدار، اے کہ استیں آہانی، نائب تحصیلدار آہانی ماتحت اتاں۔ اور آہانی وتی یک بہترین، یک سالانہ یک بجٹ، یک فنڈے ہم آہاں کہ استیں رینیو جنریٹ کنگ آہانی کرا پاور ہستا۔ اور چہ صوبائی حکومت ءَ، چہ وفاقی حکومت ءَ ہم باز ٹائم ءَ مختلف مدت ءَ آہانا یک فنڈے رستگا۔ تو من ہمے سرپد باں کہ آ نظام بہترین ءَ، ہنی کہ نظام اتکا، اے نظام ہم شریں شاید، لیکن آ سک بہترین ءَ اور اے آئی ءِ نعم البدل منی نزیک ءَ بیت کت نہ کن۔ راستیں، یقیناً بلدیاتی نظام ءِ تہا ما بچاریں کہ ہما کہ مرچیگیں روچ ءَ تک عوام، پاکستان ءِ عوام کہ مشرف گورنمنٹ ءِ دوران ءَ جنرل پرویز مشرف کہ وہدے صدر ءَ کہ ہستیں آئی ءَ یک نوکیں ہستیں پیٹرن متعارف کتگا، نوکیں ہستیں بلدیاتی نظام آرتگا، تو آ نظام ءِ تہا دومی بار ءِ دومی ہستیں ٹرن ءِ تہا گوادر ءَ چی، گوادر تحصیل ءَ چی ہستیں یک شخصیتے کہ ہستیں آ دیما آرگ بیتا، اور مرچی مئے ہمراہداری کنگیں واجہ ماجد سہرابی صاحب۔ ما شمارا واجہ وتی مراگش ءِ تہا وش اتک کنیں۔ منتوار۔ ماجد صاحب، تو مارا اے بگوش کہ استیں، تو دوئیں نظامانی تہا پرک چی گندے اور تئی دور ءَ آ کجام کار بیتگاں کہ استیں، اے دگہ دوران استیں آ کار نہ بیتگاں؟ تو اے بارے استیں دوئینانی تو چی یک جائزے مارا تو وتی چی بدے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے منتواراں کہ شما منا وتی پروگرام ءَ مرچی موقع داتا کہ من اظہار بکناں۔ بچار لوکل گورنمنٹ سسٹم ءِ اے لفظ لوکل، اے وت یک انچیں لفظے کہ اے ترا گوشگیں کہ انچیں سسٹمے کہ اے لوکلی معاملاتاں، مردمانی مسائلاں، مردمانی چیزانی حل کنگ ءَ استیں، آیاں گوں ہوریں۔ انی یک ادارے کہ آ ہمے شہر ءِ تہا موجود ایں، آ گھنٹیانی سرا مردمانی مسئلہاں گوں ہوریں، تو آئی ءَ را کہ استیں اختیار دیگ سک اہم ایں۔ و دنیا ءِ تہا، چہ نور صاحب ءَ گو، دنیا ءِ تہا ای کہ جعلی چیز استاں، اشاناں نہ بلائیں اسمبلی کنگ ءَ آں، نہ سینیٹ کنگ ءَ ایں، اشاناں بلدیہ کنگ ءَ آں دنیا ءِ توکا۔ ما خلیج ءَ بچاریں یا دگہ استی یورپین ملکاں بچاریں، ای سسٹم کہ آپ استیں، ڈرینیج، حتیٰ کہ اودے ایجوکیشن اور ہیلتھ تک استیں ہمے سسٹم ءَ گوں ہمگرنچ۔ وجہ ایشیں کہ ایک ایم پی اے بی، ایم این اے بی، آیانی کاریں بنیادی طور ءَ قانون سازی کنگ۔ بلکہ اے معاملاتاں کہ استیں مردمانی مسئلہاں، مردمانی ڈیولپمنٹ یا مردمانی زندگی ءِ تہا یک چینج آرگ ءِ واسطہ عملاً استیں اقدام کنتے، آ بلدیہ کنتے۔ باقی سسٹم ءِ فرق ءَ بچاں بالکل ہمے جنرل مشرف صاحب ءِ زمانگ ءَ دو ٹرم ءَ کہ ہمے سسٹم بیتا ناظمی، ناظمی توکا تو ہما مردم ہیڈ کسے بیتا، آئی اختیار تو داتا کہ آ وتی معاملہانا بہتر طور پر حل کت کت کاں۔ مطلب آئی استیں، مطلب ڈسٹرکٹ ناظم بیتا، درائیں ایگزیکٹیوز، درائیں مطلب استیں ایکسین بیتا، تی استیں بی اینڈ are XEN بیتا، تی استیں ڈی پی او بیتا، تی استیں درست حتیٰ کہ ڈی سی او، ڈسٹرکٹ کوآرڈینیٹنگ استیں آفیسر بیتا، آ ہم ڈسٹرکٹ ناظم انڈرا بیتا۔ ایشی مطلب ایشی کہ بچاں ڈسٹرکٹ تا یا تحصیل تا، یو سی تا مردمانی زیادہ کانٹیکٹ، مردمانی زیادہ مسئلہ گوں ہمیدے مردماں بنتے۔ نی ادا تو انچیں ادارے پام کتا یا نادینتا بلدیہ سابق استیں تا دنیا توکا استن کہ آ مردم ڈے ٹو ڈے مسئلہ نہ ہمے ادارہ حل کت کت کن، دگہ برزیں ادارہ حل کت کت نہ کن۔ برز کرا جب انچو ٹائم یا انچو استیں چی نیستیں کہ آ ڈائریکٹ بہ مردمانی مسئلہ بزیری۔ نی بلدیہ گوادر ادا بچاں ہمے معاملہ بیتگا کہ ما با اختیار بیتگیں۔ کار کتا نہ کتا، ای فیصلہ عوام کا، ای فیصلہ است مہلوک کا، آئی ءَ را من نہ گوشاں۔ بلے ہمے سسٹم ءِ تہا ترا اختیار بیتا کہ تو استیں بہتر طور پرفارم بکاں، بہتر طور مردمانی مسئلہ آناں استیں ڈیل بکاں، بہتر طور تو استیں ادارہ آناں گوشت کت کناں۔ نی مثلاً چیئرمین بی، چیئرمین استیں ہچ ادارہ چیئرمین ءِ پابند نہیں۔ چیئرمین استیں ہیڈ بی ڈپٹی کمشنر ءِ۔ و چیئرمین ٹھیک ہے، یہ کونسل استیں، آئی ءَ را استیں کونسلر دستاں، بلے آئی ءَ آ پاور نے کہ فیصلہ کت بکن باز جاگہ ءَ، ٹھیک ہے نا؟ تو اگاں سسٹم ءَ بہتر کنگ لوٹے، شر کنگ لوٹے، تو تبدیلی آرگ لوٹے، وہ ضروری ہے کہ تو ہما ہیڈ ءَ کہ ہما ڈپارٹمنٹ بلدیہ تو مردماں نادینے، آئی ءَ پاور بدے، آئی ءَ اختیار بدے، ٹھیک ہے؟ تو منی خیال ءَ منی ذاتی رائے ایشیں کہ استیں ناظمی سسٹم کہ پاکستان ءَ بیتا، اور انی کے پی کے عملہ استیں تدیہ تک موجود ہے، تو آ اے سسٹم ءَ اگاں تو ایشی تقابلی جائزہ بزیرے، باقی کسی ءَ کار کوتا پاکستان تو کو نہ کوتا آدر، بلے تو ایشی ہمیں چیزاں بوانے، ہمیں کہ چیز استے اختیار دیگ بیتگا، ہمیں اختیار امپلیمنٹ کنگ کسے کامیاب بیتا، آئی شر رزلٹ داتا۔ منی ذاتی رائے ایشیں کہ استے اگاں ہمیں سسٹم پورے پاکستان ءَ پدا بحال کنگ بہ بیت تو بہتر رزلٹ دات کت کاں۔ مردمانی بچا تعلق، مردمانی روچ شپ ءِ کار گوں بلدیہ ءَ۔ و لوکل استیں، یک چیئرمین کونسلر اتک کہ تی میتگ کونسلر ہے یا یو سی ناظم ہے، تی لوگ کشا نشتا، تو ہر ٹیم اگت کت کنے۔ آئی کرے کہ پاور نے، اختیار نے، اچھے کار کت کت کن۔ ای وڑا کہ استے، اگر تو یہ پاور دے، اختیار دے، آ بہتر تر پرفارم کت کن، پرچہ کہ پاور رسی، زامن ہستے، چیزے اختیار ہستے، تو اگر کوشش بکن تو زیادہ بہتر رزلٹ آت کت کن۔ ہر وہدا نزوری چہ بلوچستان بندات باں اور فائدہ گڈا ما کائیں رسیں۔ اے بابت ءَ مطلب میں آئی مثال اے پیما دیاں کہ وہدے بلدیاتی نظام یک ناظمین نظام کہ ہستاں، پاکستان ءَ چہ آدگہ سئیں صوبہ پیسر ابتدا ما کتگا۔ بلوچستان چہ آہاں بلوچستان گورنمنٹ آہاں ابتدا کتگا، رئیسانی گورنمنٹ ءَ کہ آ کستیں ناظمین سسٹم ختم کو اور پدا کستیں چیئرمینی سسٹم آورتاں۔ تو چی سرپد بے اے گوں بلوچ مخلوق ءَ، بلوچستان مخلوق ءَ، بلوچستان عوام ءَ گوں چو زیادتی نہیں؟ بچا زیادتی گپ بلوچانی بارہ دیرے بئیگے، رائٹس گپ دیرے بئیگے۔ ای و بلوچ و ہرچ وڑا ما ایشی پورے پاکستان منگ ءَ۔ ہر استیں نوکیں حکومتے کئے کہ بلوچستان ءِ کرا معافی لوٹی، شی من تئی حق ءَ دیاں۔ انچو زرداری صاحب بیتا، انچو مشرف صاحب بیتا، انی استیں ہمے گپ بئیگ ءَ کہ عمران خان گوشی کہ بلوچستان زیادہ پسماندہ ایں، زیادہ ای سرا است چی بیتا، ما چی کناں۔ ایواں ایشی درست مناں بھی، سرپداں بھی۔ او ای چو روچ روشن وڑا ظاہر ہے۔ حتیٰ کہ حالانکہ اے صورتحال انٹیریئر پنجاب موجود ہے، انٹیریئر سندھ موجود ہے۔ بالکل انچو حالات انچو شس چیاں، بلے آنی ڈومین، آنی ڈومیننسی، آنی چی ہمیچو زیادہ ہیں کہ آ اے ظاہر بھی کہ پنجاب یا استے سندھ سرحد بہتر ہاں، ٹھیک ہے نا بلوچستان۔ دومی اے اسٹیبلشمنٹ ہے کہ آ استے اسٹارٹ چہ بلوچستان کو منا لگی۔ اگاں نوکیں بلدیاتی الیکشن بہ باں بھی، یا نوکیں تجربے کنگ لوٹاں بھی کہ انی ہمے پاس بیتا چیا پنجاب ءَ نوکیں ہمے سائی کونسلرز بنتے، او ہما ناظم یا ہستے الیکٹڈ بنتے، ڈائریکٹ ووٹساں کا دنیگا وا۔ ایشی فائنل شیپ نیاتکا، بلے تقریباً انچیں سسٹم چلگ ءَ۔ ایشی ہم منا لگے بلوچستان شروع کنا کہ ادا بھی، ادا چی بیت کت کن، پدا ایشی ریپلیکیٹ کنا است دگہ صوبہ آنا۔ ٹھیک ہے، ای وہ چلی۔ بلے ای چیز درستانا معلوم ہے۔ و بہتر ایشی منی چی ایشی کہ ما درست پاکستانی ہیں، ما یکی ملکا نشتگیں، یا یکی نگاہ، یکی چما بچارنتے۔ و درستانا اے ریسپیکٹ، درستانا اے ہستیں احترام بدیاں کہ ما ہمیں ملک شہری ہیں، رائٹس آنا بدیاں، یعنی درائیں معاملات بگیشینا۔ و بلوچستان تجربہ گاہ مکنا، ٹھیک ہے، ایشی ہر پولیٹیکل مردم ہے، پولیٹیکل پارٹیز ہے، گوشی، ٹھیک ہے، کہ منا بل لگی کہ پدا ایشی اسٹارٹ ہم، بلے ایشی رندی دگہ کارے کنن گوئی۔ اے منی حالاں پنجاب بلوچستان ہور کنا، پرچا اے رندی پنجاب بھی ہستے، جو واجہ وزیر اعلی وڑا، وزیر اعلی عثمان بزدار ہے نا، آیا بھی یکیں سلسلہ کنا، سندھ رندا کنا۔ کی پی کے واسطے چونی ہستے دست ہیں آئیے، بلے استے ایشا رندا کنا، سندھ رندا کنا، سندھ معاملہ سندھ کراچی ہیں، پتہ انٹریئر سندھ ہیں، یعنی وہ معاملہ الگ ہے نا، انی بھی جنگ چیئے۔ بلے مانا لگی رندی بلوچستان و پنجاب ہور کنا بایدیں بکننتے۔ اچھا، لوکل باڈیزاں بغیر مردم کجا برو وتی مسئلہ بہ با؟ انی بچار کسی ءَ من پدا ہمے گپا کناں کہ بلدیہ ءَ کس چیئرمین بیتا، ناظم بیتا، سسٹم بیتا، کونسلرز بیتگاں میتگا، کسی ءَ کارے کتا نہ کتا، تی عرضے برتا۔ کونسلر ہمراہ کتا، تانے شتا، پبلک ہیلتھ شتا، واپڈا شتا، وتی مسئلہ برتا۔ انی وہ دست گرگا کس نہیں۔ منی خیالا کہ استے لوکل باڈیز دنیا ءَ منی خیالا ہچ ملک ءَ چو استے انچو ٹائم ءَ ٹرمینیٹ نہ باں۔ اے ٹرمینیشن ہے۔ اے لمبے ٹرمینیشن ہے نا۔ انڈے چنچو ماہ سالی بیتے نا۔ سالی گیش تو استے لوکل باڈیز نہ انتے۔ او لوکل باڈیز چونی پاکستان آ ٹائم ءَ پوجیاں کتگ تے جمہوری حکومت نہ کتگ۔ منی خیالا۔ مطلب ایوب خان زمانگ ءَ بی ڈی بیتا، پہ درمیان استے ضیاء زمانگ ءَ شاید بیتگاں، پدا پرویز مشرف ءَ استیں الیکشن کرائینتگ۔ اگاں اے پوزیشن ہے، اے پوزیشن ہے تو منی خیال ءَ پدا ایشی ہم استیں یک استیں آرمی رجیم ہی کنت۔ اے ڈیموکریٹک استیں، ڈیموکریٹک حکومت وہ خیر نہیں، بلے ہمیں کہ جمہوری استیں حکومت یا ووٹاں گوں ہمیں اتکا، ہمیں ووٹاں نام حساب اتکا تو اشانی کنگے وڑ، بلے بنیادی طور لوکل باڈیز باز اہم آں۔ او اے مئے درسن تجربہ ایں۔ تو بلدیہ بچہ ہر رو مردم رش ایں، مئے کسان کسانیں کیساں، کسان کسانیں مئے مسئلہ وشیں دگہ نا۔ آپ مسئلہ بھی من ایکسین کرنا رہے کہ ای ذمہ داری ایکسین ایں گوادر آپ دے گے۔ ای بلدیہ اے نہیں۔ بجلی مسئلہ ہی مستیں، بجلی دفتر نہ رہے، ما بلدیہ اے کائیں۔ او مارا ہر مسئلے مارا بلدیہ اے گندگا کہ پرچا مئے مردم، مئے علاقے مردم اپروچ دست ہمدا رسی۔ او ای واسطہ ما گوشاں کہ تو ادارہ مضبوط کنے، آیا پاور دے، آئی کونسلرزاناں یونین سطح ءَ تو کونسلرزاں پاور بدے۔ یونین سطح ءَ تو کونسلرزاں پاور دے، اب بہتر رزلٹ تر دات کت کناں، بجائے ایشی ءَ کہ تو کونسلر بیار، 54 کونسلر بیار، 60 کونسلر بیار، اختیار نے، انچو ہرکا چکر رگے۔ چیزاں کم بکاں، چیزاں بہتر بکاں، چیزاں اختیار بدے دے مردم، دے ادارہ پورے پاکستان ءَ تو آ رزلٹ دات کت کاں۔ او سسٹم ءِ تہا منی خیال اش کہ سسٹم ءِ توکا مانیٹرنگ چیزے بہ بی، مانیٹرنگ ٹائپ ءِ چیزے بہ بی کہ ادارہ مانیٹرز بکنت۔ منی خیال ءَ ماجد صاحب گپ دپاں پہلی لوٹاں۔ منی خیال ءَ ناظمی ءِ دوران ءَ اگر نزوری ہستا تو صرف ہمے یکیں ہمے چیز ہستا کہ مانیٹرنگ سسٹم کمو نزور ہے۔ اگر مانیٹرنگ سسٹم بہ بیتیں تو منی ذاتی رائے ہمیش انت کہ ناظمی ءِ سسٹم باز بہترین ہے امپاورمنٹ ءِ حوالہ اور دومی کستیں پبلک ءِ ریلیشن شپ ءِ حوالہ اور دومی ہما ادارہ ایگزیکٹیوز کہ ہستاں ضلعی، آ کستیں ضلعی ناظم ءِ ماتحت اور تحصیلی تحت کستیں تحصیلی ناظم ءِ ماتحت۔ تو اے پیما کستیں پبلک ءِ گوں ادارہانی گوں ناظمینانی درمیان یک بہترین یک کسے کوآرڈینیشن سسٹم موجود ہے اور ہمیں پیما مخلوق ءِ مسائل ہم حل اتاں اور من ہمیں سرپد باں کہ ہمیں زمانگا، ناظمی زمانگا ہما گیپے کہ استا، خلیجے کہ استا، پبلک ءِ گوں ادارہانی درمیان، انتظامی ادارہانی درمیان، آ اگر خلاص بی تو ہمیں دوران خلاص بی۔ مخلوق ءِ خوف، مخلوق ءِ ترس، مثال پیسر کسی ڈی سی آنی دفتر کس نشتا، اے سی آنی دفتر کس نشتا، یا کہ دومی سیمی آنی دفتر کس نشتا۔ وہدے کہ اے زمانگ بی تو مخلوق ءِ انچو تعلقات جوڑ بیتاں کہ یکی دومی کرا بے خوف، بے خطر روا تعلقات یا پیسر شروع بیتاں۔ تو اے وہدا تو چے سرپد بے کہ کساس یک سالے بی کہ بلدیاتی نظام واب ہے، مطلب فریز کنے بیتاں سجے نظام۔ تو اے دوران اے نقصان کئے را بیگیں؟ براہ راست تو چے سرپد بے کئے متاثر ہیں گیشتر؟ اے نقصان عوام بیگ بچا بلدیاتی سسٹم، بلدیاتی نظام ہستے ہی، ہستیں تی ہما لوکل مردمانی واسطہ۔ مطلب یک تو ہستے گوادر سطح بلدیاتی نظام گوادر مردمانی واسطہ درستاں گیشتر متاثر ہمیں لوکل مردم بنتے۔ ہمیں مردم کہ ہستیں غریب، ہمیں مردم بزگی، ہمیں مردم اپروچ نہیں۔ ہمیں مردم جاگہ شت نہ کن، ہمیں مردم مسئلہ یعنی شکار، ایشانی واحد ذریعہ، واحد ہستے برج، پل ہستے بلدیہ ءِ چیئرمین بیتا، نائب چیئرمین بیتا، یا ہستے ناظم بیتا، کونسلرز بیتا، یو سی ناظم بیتا، ایشانا برتگا۔ و چونیا بھی بلدیہ ہستے کہ کسان کسانے کار کن، پلان کن، آ الگ گپے کہ چنچو کامیابی نہ کن، بلے کسے بلوٹی، آ ہمیں بلدیہ نظام توکا لہتے فائدہ مردم دات کت کن، لہتے ادارہ ہستے بہتری آرت کت کن، ٹھیک ہے نا؟ تو اے سسٹم غیر انی تو بچا، ٹھیک ہے بچا، کار بیگ ورنہ نہ بیگ۔ بلے آ صورتاں کہ بلدیاتی سسٹم توکا مردمانا موٹیویٹ کنگ، عوام مسئلہ نا زیرگ، عوام مسئلہ حل کنگ، آ سسٹم موجود نہیں۔ اوشی توکا مستریں سے مسئلہ چے بی؟ ہمیں پولیٹیکل سسٹم کہ یک ملکیا موجود ہے، بلدیاتی سسٹم میں نہ بیگ وجہ اے پولیٹیکل سسٹم بھی استیں اوشت شکار ہے۔ اے انچو اوشت شکار ہے کہ مردم ہمیں سیاسی جمہوری عمل، جمہوری عمل ہمینچو اوشت شکار بھی کہ سالے بھی بلدیہ سسٹم ختم، ادارہ استیں سرکار گونا۔ سرکار استیں الیکٹڈ مردم زمین آسمان فرق کار کنگا۔ سرکار تو آوڑ مردم گت نہ کنے، تو الیکٹڈ مردم گت کنے۔ اے جمہوری عمل بھی نقصان دے گئے، بلدیت الیکشن نہ کنگا، مردمانی مسئلہ بھی حل بیگا نہیں، درواز دپا۔ تو منی خیال ہے نقصان ٹوٹل سسٹم ہے، ٹوٹل جمہوری سسٹم ہے۔ ماجد صاحب، ما چو گندے کہ استیں الیکشن کمیشن آف پاکستان ءَ بلوچستان گورنمنٹ ءَ استیں گوشتگا کہ تو الیکشن بکنائیں، تو 120 روچ ءِ تہا ترا الیکشن کنائینگے۔ بلے پدا ما گندیں کہ اسمبلی ءِ تہا استیں یک متفقہ قرارداد اپوزیشن اور استیں حکمران استیں اراکین استیں آرتگا اور استیں آ پاس کنائینت۔ تو آیاں اے گوشتگا کہ استیں کہ موجودہ کہ سینسز کہ مردم شماری کہ بیتگا، تو آئی ءَ چی استیں تعداد بڑھتا اور استیں آئی ءِ توکا اشیں کہ گوشیں کہ نوکیں حلقہ بندی استیں شمارا کنائینگیں اور شمارا استیں ما کہ ٹاؤن تا استیں آ شمارا میونسپل کمیٹی کنگیاں، میونسپل کمیٹی استیں کارپوریشن کنگیاں، کارپوریشن استیں پولیٹن کنگیاں۔ تو اے حوالے استیں مئے وتی جندے سیاسی مردم استیں آ اے اوشت استیں چی کنائیں تا۔ تو پورے ماہ ءِ تہا استیں یک بلائیں، یعنی ما یک سالے گیپ ءَ گندے، بلے مشرف ءِ چیا چی بعد بھی استیں یک بلائیں گیپے اتکگا۔ ترا یات کن کہ دانیال عزیز استیں یک ایشی متبادل بلدیاتی الیکشن ءَ استیں، بلدیاتی استیں نظام متبادل ڈی ٹی سی ای استیں متعارف کنائینتگا، تو استیں آئی ءِ کار بھی ہمیں بلدیہ استیں کتگا، سیم بلدیہ کار نہ بیتگا، بلے یک دو استیں آئی ءَ کمیٹی جو جوڑ کتگا چی بیتگتا۔ تو منی گوشگ ءِ مول و مراد اش انت کہ مئے جند ءِ استیں، آیا ہمے چی نہ لوٹاں کہ چی یے بہ بیتیں یا کہ اے نظام ءِ استیں، ہما نوکیں استیں، بقول ہما تو کہ انچو گپ جنگ ءَ تے کہ ہما کہ پنجاب ءَ استیں یک سوچے استیں، یہ پلانے کتا، پدا بلوچستان ءَ ہم استیں چی بی۔ تو اے بارے۔ اچھا، سیاسی عمل، جمہوری عمل اے ملک ءَ انچو مضبوط نہ انت۔ و اختیار ءَ کس وتی باہر کنگ نہ لوٹی۔ مطلب پدا گوشاں کہ اے ناظم سسٹم ختم کیا کو؟ ختم ہمیں استیں آؤکیں ممبراں کو نا اسمبلی ءِ۔ وجہ ایشا کہ آ چارگ ءَ اتاں کہ ما استیں ڈسٹرکٹ ءَ من ایم پی آں۔ بل ڈسٹرکٹ ناظم ءَ پاور زیادہ ہیں، کجا خوشی سے خوش بیا؟ آ نیلی ترا۔ حالانکہ دنیا تا کسے اسٹڈی بکن بچاری، ای چیزانی کسا کو برزا تعلق نہیں۔ تو دومی تو کہ بلدیہ امپاور کنے، تو بلدیہ امپاور کنے اور سپروائز بھی کنے، مانیٹر بھی کنے۔ تو بلدیہ امپاور کنے، سپروائز اور مانیٹرنگ کنے، تو آئی ارے کچھ بھی تئی اختیار ہے، منا ای رزلٹ لوٹ۔ مئے مستریں پرابلم ایشی انت کہ ما ہما فیلڈ ءِ مردم نہ ایں، ما ہما فیلڈ ءِ بارے، مطلب ہیلتھ کمیٹی بیتگ، مئے کرا ایجوکیشن کمیٹی بیتگ، ما بچے منازم بیتگ، من کرا ہیلتھ کمیٹی ہم انچی، ما ایجوکیشن کمیٹی انچی مردم دیوانتگ، چلو اسکول ءِ ڈسکاں چاری، مثال نا۔ اسکول ءِ ڈسک چیاں، اسکول ءِ ٹاٹ استے نیستے، اسکول ءِ ٹیچر کہنے، اصل چیزیں نہیں۔ تو مانیٹرنگ سسٹم بنانا ہے تو کا ایک انچی استے اسپیشلسٹ، اسپیشلسٹ بزان کہ برو تعلیم وجہ چنچو وانگ بہ گئے، چنچو چک کزبر بہ گئے، ٹیچر واقعی چنچو وانگ گئے، آ کوالٹی بچاری، کوالٹی مچاری، آ بلڈنگ مچاری۔ مئے کرے پرابلم است۔ باقی تئی سوال اشی کہ انگت تک من گوشاں، انگت تک گوشاں کہ استے ای سسٹم تا دنیگت تک استے ای اسمبلیز، چاریں اسمبلیز، ما چار گوشن کشمیر ءَ گو تو پنچ کنے، اودا جی ما پنجاب، سندھ، بلوچستان اور کی پی گلگت بلتستان۔ اے نہ لوٹاں کہ تو استیں لوکل باڈی سسٹم مضبوط بکن۔ اے من نزاناں چون بیت کت کاں کہ پنجاب اسمبلی، او پنجاب اسمبلی ءَ کہ ایشی اپروول بیتا، ایشی مخالفت شہباز شریف پارٹی ءَ کتا۔ نون لیگ ءَ پاور زانی چی؟ پاور جال ءَ برگ ما گار بئیں۔ او ای ملک تا باید اگر دانیال عزیز چیزے لکھتا نا، آیا دنیا اسٹڈی کو تا لکھتا۔ بلے تو ہستے ہیں، فوجی ہستے حکومتی بیتا۔ بلے آئی بک کا کسے بوانی، بلے آ بک امپلیمنٹ نہ بیت۔ آئی ہم درائیں امپلیمنٹ نہ بیت۔ آ بالکل ایک چینج یا، بالکل ایک تبدیلی یا۔ بلے دومی ادا پرابلم ادا چی سے نا۔ ادا تو اگر اسٹینڈیز ہو یا انکروچمنٹ پروشت، جے لوگ مردم بندگ ہیں، بازار دست بندگ ہیں، یا تو اشتے جنت بازار تو کو بھی دکان دپا ریڈی ایر مکنے، مردم گوزاں بندیں، رائے دکان دپا ٹرک موشتارن، ہمیں پدا سیاسی مردم کا یلہ دے۔ یہ منی ایکسپیرینس ہے۔ گٹکا بند کتا، وش ہوتا، استے ٹرکانی، بسانی سرا گتگا، بسانی کوچ ڈرائیور گتگا، وشتگا، نیاباد تک گتگا۔ پدا بھی پولیٹیکل مردم، من گوشاں، بھلا لیلان گوشاں کہ واجہ یل دے روزگار انت۔ اے میں مستر ڈیلی میں۔ غلطیں کار آ کسی روزگار ہے، لیکن اور روزگار نہیں ہوا، کسی ایک ناسوری اے حوالے نا، ترا ہمیچو پاور رسی، ہمیچو بلدیہ پاور برسی نا تو کامیاب بیت نہ کنے جب تک تی پولیٹیکل سوچ تی ہمراہ مبی۔ پولیٹیکل سوچ تی ہمراہ مبی، پولیٹیکل ایکٹیوسٹ تی ہمراہ مبی، آ استے سفارشی استے سپورٹ مکاں، پولیٹیکل انفلوئنس مبی، ادا تو ہزار اختیار دے بلدیہ ہے نا، نبی۔ ماشٹر صاحب، ما کمو وتی چیا رخا بدل کنے۔ تو 4 سالا تحصیل ناظم بیتگے، تئی کرا اختیارات ہم سک باز بیتا آ زمانگا، او تئی کرا فنڈ ہوں اچھا خاصا بیتا۔ لہذا مئے گڈی سوال ترا چہ ہمیش انت کہ اے دوران ءَ تو کجام کار کتگاں پہ گوادر ءَ، او آ کاراں تو چی حد ءَ تک مطمئن ئے؟ تئی ضمیر بحیثیت گوادری، بحیثیت ناظم، بحیثیت ایک پولیٹیکل شخصیت ئے، تو چی حد ءَ تک مطمئن ئے کہ من ہما کار کتگ، آ کار منی واسطہ یا منی آؤکیں نسل و اوبادگانی واسطہ مثال آں؟ تو آہانی لہتے مثال مارا دات کت کنے اور تو چی حد تک مطمئن ہے؟ بچہ، ما وتی زمانگ ءَ ما ہرچ کوششے کتا کہ ما اچیں استیں ادا لہتے کار بکناں کہ آ مہلوک ءِ واسطہ دیما فائدہ مند بہ بنت۔ ما مرچی تئی کش ءَ سید اکیڈمی ہے، آر سی ڈی سی ءَ سید ہاشمی آڈیٹوریم ہے۔ اور مستریں کار منی خیال ءَ کوبن ءِ ٹینکی ہیں کہ ای شش ہپت وارڈ ءَ من کہ شتگاں ٹیم ءَ نازم بیتگاں، آپ نہ بی، آپ سر نہ کپی۔ نہ، یک چیزے میں اضافہ کروں کہ میں پریس کلب ءِ اولی بلڈنگ ہوں تو ہمارا داتا۔ زمین مہربانی، ٹھیک ہے، تو استیں ایشی علاوہ استیں ما شتگاں اے نگورا، استیں ونا شاہ مختار و دربان داٹے کونسلر بیتگاں۔ ما ہر میتگ ءِ توکا کہ کمیونٹی ٹینکے بستا کہ آپ بیایاں بجائے استیں مردم چے بنتے، آپ بیایاں استیں ہمدا اسٹور بکناں، مردم آپ ہمدا ایزی بہ برنتے۔ ما جالی ڈور ءَ پائپ لائن دات، باز کاراں منی چوشی ما وتی ہرچی بکناں، منی بکے بھی استیں، مردم وتی وت گلائے دا پیماز بوک۔ بلے منی مستریں کار سید آڈیٹوریم، سید اکیڈمی ہے، استیں آپ ٹینکی ہیں، او پشکان ہال ہے، پلیری ہال ہے، مطلب باز شیڈ ما بستگا، من بچے مذہبی مردمی ہیں، مردم ہرچی بگوشاں۔ مار شیڈ بیتا، اودا اسکول کرا شیڈ است کسانا، من گوئی نماز وانا، جنازہ ماستے مزن کن کوشش کو، اودا ہی من مردمان اشت۔ اودا بھی سفارش لت، یقین تو کنے۔ من گو بابا، ایشی مزن کنگے اے واسطہ کہ نماز جنازہ گاہی مردم کم گاہاں گوشی بابا دیما پدا ما چے گوشن، ما پدا ما گپ سر کایاں۔ مسیت من دست ہرچی بیتا۔ منی وہ خواہش ات کہ آخری ہم بروا ما نیاباد مسیت کے استے، ہمیں ملا اصغر ایریا میں ایشا فائنل استے تیار بکنا۔ درست من نہ بستگ، ریپیئر کتگاں، درو کتگاں، بلے منی سسٹم ٹیم منی مسیت وتی میتگ رس منی سسٹم کوٹے شر نہ تو۔ اے لہتے کار منی زمانگ ءَ بیتگاں۔ باقی من ادبی ایکٹیویٹیزاں گوں بیتگاں، من اسپورٹس ءَ گوں بیتگاں، اوستے باقی من پدا ہمے گپ ءَ گوشاں، چی فیصلہ ءَ مہلوک ءَ کہ کیا چی کتا، کیا چی نہ کتا، بلے ما آخری گپ ءَ کناں کہ سسٹم پاورفل ہما ٹائم ءَ بی کہ the political parties, political سوچ والا مردم وتی انفلوئنس ءَ پہ اے واسطہ کار ءَ خراب مہ کناں کہ منی دائیں ووٹ خراب باں۔ اگر اے کرنتے، ادا تو ہمینچو پاور بدے، لٹ دستا بدے، تو من پارٹی کاری نا۔ حمید حاجی پارٹی آڑتا، کودم احمد پارٹی آڑتا، عابد سہروی پارٹی آڑتا۔ اے سیاسی پارٹی کہ ہستے، وت کجام بھی پارٹی بہ بی، آپ بہتر بگوشی، ایشی چشکاں، چشکاں، گڑا مشکل ہے۔ اور لوکل گورنمنٹ ہما کہ ہستے سسٹم مانے، ہمائی تہ چی ہیں، آ روح ڈنا نئے۔ و ہمیں کہ مطلب پاکستان موجود ہے انفلوئنس، مطلب منا باز تجربہ ایشی ہے۔ تو وت سر گوں بیتگے۔ من سئے چار اٹمپٹ کوتا، ما ادا انکروچمنٹ آنا چی کوتا، ہمینچو ہستے چی بیتگا، مردم ترا کایاں دارا۔ بس سنگوشی۔ اے حالت خراب، ما بیتے، چی بھی ہچ نہ بی۔ ہرچی کاں اللہ تعالیٰ کا۔ ٹھیک ہے نا؟ بہرحال، ماجد صاحب مئے ہمراہداری کنگ ءَ اور مئے پروگرام ءِ تہا آئی وتی قیمتی وہداں چہ وہد کشتگ اتکا۔ بلدیاتی نظام ءِ سرا مرچی مئے بن گپ ءَ اور یقیناً بلدیاتی نظام ہستیں سالی ءَ چہ گیشیں اوشت ءِ آماچ ایں۔ بلدیاتی نظام ءِ نہ بیگ ءِ وجہ ءَ چی ہستیں بازیں معاملات کہ ہستاں، آ ہستیں، آ ہم اوشت ءِ شکار بیتگاں، آ ہم ہستیں مستریں ہستیں نقصان مارا اے رستا کہ ہستیں یک عام عوامے آ ہستیں وتی مسئلہ ءَ زیری، آ تا کجا روتیں، سیاسی پارٹیاں بھی زیری یا کہ ہستیں آیانی قیادت ءَ یا کہ ضلع انتظامیہ یا کہ ہما متعلقین ہستیں ادارہ، چونکہ بلدیاتی نظام کہ بیتگا اودا ہستیں آئی ءَ وتی علاقہ ءِ کونسلر کہ ہرچ علاقہ ءَ موجود بیتیں، آئی ءَ ہستیں ہما مردم کونسلر گتگا اور کونسلر ہستیں آ علاقہ آنی ہستیں مسئلہ زرتگاں، آپ بیتا، بجلی بیتا یا دگہ معاملات بیتا ہستیں آئی برتگاں، سر کتگاں، حل کتگاں۔ تو ما حکومت بلوچستان ءَ ما گزارش کنیں کہ ہستیں ترا اگاں ہرچ وڑیں قانون سازی کنگی ایں، نوکیں ہستیں نظامے آرگی ایں، نوکیں ہستیں حلقہ بندی کنگی ایں، تو آئی ءَ کہ جلد از جلد استیں بکنت اور استیں اے کہ عوامی ادارے، عوامی استیں مردماں گوں آ استیں ہمگرنچیں گراس روٹ ءَ، تو اے استیں عمل ءَ بحال بکن اور استیں بلدیاتی الیکشنانی استیں جلد از جلد اعلان بکنتیں۔ ما وتی مراگش ءَ ہمدا استیں ختم کنیں۔ من جمیل قاسم اور نور محسن ءَ اجازت بدے، آؤکیں وہدا چی اللہ نگہبان۔